برافو ليك، برافو ليك. شوف تحت الباب اخويا، هذاك الباب هذا، تحت الباب اللي خاص تشوف. هذا الباب هذا، باب ديال الدخلة. ها كاين ريحة هنا، واخا تحت الباب. لا القادر. لا باين شاف خويا، شاف دابا. شاف. عندك ça fait l'électrique hein. عندك ça fait l'électrique. Il y en a pas un autre parce que le père attend. Hey, c'est Mohamed, c'est